ہلو، السلام علیکم۔ منا شمئے کستر باڑ تگرانی۔ مرچی من ویلوگی بنائیں گے، فرسٹ ویلوگی منی۔ اور روگیں دیرہ شریف ءَ انشاءاللہ شمارا گڑا انجوائے دیما پرمائنا۔ اے سنگت، سنگت شما اتر پیش دارے نے۔ اڑے؟ اے بس ہمیں دیمے کیمرہ چو پیش نہ دارے۔ اے سنگت ہیں۔ اے ڈرائیور شریف ہے۔ سنگت نام بھی ہے نا حسن؟ حسن۔ واقعی حسن ہے۔ اے استاد ہے، میں کچھ استاد۔ ظاہر نہیں استاد۔ واہ، اڑے ترا گندی کیمرہ بڑے برو۔ اے فی الحال پارٹ ہمینچو ختم بھی، دگہ یک سنگتی میں پیدا کی، پدا آیاں شمارا پیش داریں انشاءاللہ تعالی۔ السلام علیکم۔ وعلیکم السلام، چی حال ہیں؟ ٹینٹ ہے برابر ہے؟ خیر، وشی چیزاں۔ تو لوگ ہی فرسٹ۔ اے شے رائی بلوچی استاد۔ طالبہ سک مشہور بنانے۔ اشی اگہ مویٹو بھی واللہ۔ اڑے پارٹی مرچے ما شما ای اولی فرسٹ ویلوگ میں نا، چو غلطی ملتی بھی اگنور کنے بلے نا۔ اے چینل تنیگہ ما یوٹیوب نہ بنائینتا، بلے اولی سبسکرائب من زانی تو بے کہ تو چارگا تے۔ من زانی تو کئے، تو خوش قسمتی ہے۔ حقیقت میں چینل ہے تو چارگا ہے۔ ایتی ہوتی مہر ہیں، سلامت بات ہے۔ انشاءاللہ گوں تو پدا ملاقات بھی لازم چیز ہے۔ لازم بھی اب تک یاد رہندی۔ اے مرچی ہمشی ما درتکی دیرہ شریفا، چونے ما سنگتے روگا ملکا سامان زورگے واسطہ۔ ادا ہمیش ہیں نا، در ملکی چیز ہمیش ہیں۔ ادا مردم کہتے ہیں گیش سامان مردم نبی۔ ہر سامان زوری تر پیش دار ہیں۔ لوٹو باز ہم سامان ملکا نا۔ لازم زورگیاں سامان۔ نی اللہ نیکی بھی اڑے استاد کون جاگہ ہیں؟ مدینہ، مدینہ روڈ ہے، اے مدینہ روڈ ہے، دیرہ روگا ہیں۔ بیا استاد کیمرہ ہوتی نیمگا بر کمونو، دست نہیں ہما دور نہ بنا۔ سگنل گران کنے پدا ویڈیو کرے۔ سگنل سوری میں جاتا شتے۔ سگنل شتا۔ چینل سبسکرائب کنے۔ بچک مارا چار، مارا بچار، آؤ، مارا سپورٹ بکنے، سبسکرائب بکنے چینل، چینل نام چی چی گڑا؟ چینل نام ہی دے نہیں، شمارا معلوم بھی، سبسکرائب بھی بکنے کو۔ نام ہمشی شما بسوچ ہے، ما خیر پرے۔ باقاعدہ انی ما یک نامی دینی ادارکی، بلے شما بسوچ کجا نام بھی دینی، کجا مارا سوٹ کا۔ آؤ۔ چبرتی، چبرتی کرنا۔ مستی مذاق کرنے اچھی ویلوگ بنانے، بچکو ویڈیو چارو شما ہے، ہما چیز شما پسند بکنے، مارا بگوشے۔ یہ حساب ویڈیو بنانے، ہما ویڈیو بنی، شما کرا کہتے ہیں، شما سبسکرائب بکنے، صحیح نا، آئی یوٹیوب پہ، شما کیا، آئی یوٹیوب پہ زیادہ ویڈیو بنانے، صحیح نا۔ انجوائے شما ہم بکنے، ما ہم انجوائے کنے۔ استاد کسی روڑا۔ استاد وکر گاڑی لینے میں استاد تو ادا بچر تو ادا بچر گتے مارا کلتی۔ موبائل والا سائیڈ کرا دے، دفعہ داشتا، ادھر ظاہر نہیں۔ بچہ کمیشن نوک شروع کنگا، ویلوگ بنانگا، چہ دل ڈڈی بھی دیے۔ ہچ مشرمائنا، وتی کار انجام بھی دیاں صحیح طریقہ ءَ۔ اولی ویلوگ ہے۔ بچار تی، بچار تی۔ شما بھی انجوائے بکنے، ما بھی انجوائے کنے، شما گونا، شما بھی کا مارا مہر دے، دل ڈڈی دے، ما مزید کار انجام دے۔ شما ہمیچو مہر دیا نا، ما گیشتر ہمیں دگہ ویلوگ بنائے۔ اگر شما مہر نہ دا نا، میں ہمیں آخری۔ بالکل باقاعدہ میں آخری بھی۔ مارا عوام مہر بدا، صحیح ہے نا۔ اے اگہ دیوان گون، دیوان بزاں آوادگیں۔ استاد، بگو سبسکرائب کنے، تو سبسکرائب سارا۔ استاد، گرین ہاؤس ہمیں کوری اندر؟ گرین ہاؤس واش نہیں، نہیں، گرین ہاؤس ہاں۔ گرین ہاؤس ساڑے سامان شر رہی چیز میں نہیں، گران ہے۔ ما شوتے میں پاستا ہے۔ ہما ٹیم شر اوپر رہی۔ السلام علیکم، پارٹی چے حال ہیں؟ شما ٹینٹ برابر ہے؟ ما ہمشی اتکیں دیرا سر بوتگیں۔ ہاں۔ چے پارکنگ کے واسطہ ما در پدر ہیں نہیں۔ تو بزن دبئی ءِ توکا ما پارکنگ ءَ در پدر ایں۔ اے سیمی پارکنگ کہ ہمشی اسٹاپ یا اوشتاتگیں انگا۔ اے چی؟ اشارہ؟ اشارہ اتکگاں۔ اشارہانی واسطہ نوں ہمشے۔ پارکنگ نہ رسی۔ ہاں، دبئی ءَ درو رسی، بس ہمے گاڑی ءَ پارکنگ نہ رسی، ہمے سک گران ہے، مصیبت ہے۔ حکومت ءَ گوں درخواست پارکنگ ڈبل۔ ما حکومت ءَ گوں دبئی ءَ درخواست کنیں کہ پارکنگ ءَ زر بگینوں۔ زیادہ بکش، زیادہ زر زیادہ بکن، پارکنگ مکن۔ وڑی میں لوگ ہمیشہ رہے۔ باقاعدہ ہے جی۔ ہمارا سنگت نے راہی لجو کم کے لج کا چچے کے۔ لاج نہ کن، باز کن لک شم سرا۔ مارا یک ولوگر یک فرینڈ گون ات، ہمے ولوگ اسٹارٹ کتا، مئے ہمے چاریں ما مردمیں، بلے یک مردمے سک لج کن۔ لج کنگا یعنی۔ جی ہو۔ بگندے نا، دیم بلکہ شر بی شمئے مہراں چی۔ واہ جی۔ باقاعدہ ہے جی۔ اگاں باقاعدہ۔ بلائیں گپے۔ ہاں، انو دانا درکا، انو صاف ہے۔ گپ زانے۔ کیا برو باہر آؤ، تو بردے نارے تیرا جن گاڑی کا۔ اچھا، استاد گوشگائیں، پارکنگ نہ رسگائیں نی۔ برج نار، برج نار۔ ای واقعی بولے ایک شوبے میں۔ برج نار۔ یا ہرچ گپے مطلب، ہرچ گپے نا عوام حال دا۔ استاد جی، انو پارکنگ نہ رسگائیں مارا۔ شما ایر آئے، ما برج نارا پارکنگ جائیں، پدا بیائے ہمودا اڑا۔ یہ ظلم ہے یار، اس میں ظلم ہے۔ خیر، گاڑی پیدا نہیں پشتا۔ ڈریم لینڈ ہے، نزدیک ہے۔ راؤنڈ ہے؟ مشتے نے درکانے۔ استاد گوشی ما شارٹ کٹ چی کائیں؟ شما بروئے۔ باقاعدہ ما ظاہر نا، این کریں۔ ہاں، چشمہ کمو بدار کن۔ ولوگ بنائے۔ دائے کمو ادا اور بے، اور بے نا۔ اچھا، اے مئے پارٹی ہم ولوگ ہے، ولوگ ہے مئے پارٹی ہمیشہ نہیں۔ مارا گوئیں، ما ون نہ گندگاں، بلے خیر، گپا جنیں نا۔ گپا بجن، انو روچ ظاہر بے۔ روچ انو ظاہر نہ بیگاں، خیر، مارا گوئیں انو، نا، جاگے نام چی؟ Dream land. Dream land. اب تو شاپنگ ءَ، یک کہ بچکے ملکا روگا، ایشیں، اے ملکا روگا۔ لاجی کنگے ہمشی۔ السلام علیکم پارٹی، ما شما دیما پدا اتکگاں، ہما مردم۔ او ما ہمشی دیرا رستگی، انگا پیدل روگا مارکیٹ نیمگا۔ ما سنگت ایشیں، پیداکی میں سنگتی، سنگت ایشیں دیما بیا راج۔ راج میں۔ جی۔ ما پدا سیم پدا پبجی پارٹنر ہیں، چون اس پبجی پلیئر۔ مزنیں نہیں، خیر، ٹیم پاس ہیں۔ ما پرو ہیں پدا۔ ہاں، باقاعدہ جی۔ اے دریا، اے دریا ہیں۔ ادا مردم پار دبئی رواں۔ لانچ سوار باں، ہما نیمگا۔ او باقی مردم مارا چارگا، ما نوکیں چینل والا اتکگیں۔ وہ حیران۔ پرمیشن لوٹاں گا، ٹھیک ہے، پرومیشن۔ یکی لوٹی، خیر، میں دین نہیں، نوکی نہیں۔ باقاعدہ جی۔ ادا چا فوٹو کشکا ہیں۔ ہاں۔ لگ گئے۔ اے دیرہ ما اتکے سلامتی۔ دیرہ شریف ہیں۔ اے دیرہ شریف ہیں۔ اڑے ادا پیسرا آوڑی نکتا ان کلا۔ استاد۔ یہ میں سمجھنا کہ پلائیں بولے اوپر آئے۔ چون نزانتے دن کے اولی چینل نے۔ اے دبئی دیرہ ایں، ما اتکگیں۔ نوکی روگا وتی ڈریم، واب گندگا پورا کنگا باقاعدہ جی۔ فی الحال ہمیچو۔ مگن صاف نہیں۔ السلام علیکم پارٹی، چال شو ٹینٹ برابر ہے۔ ما ہمشی ڈریم لینڈ روگا، ہمشی ڈریم لینڈ گار کتا ما۔ دیما یا۔ صحیح بلے ادا ہوں روچ ظاہر نہیں، خیر ما ہوں ظاہر نہ۔ فی الحال کٹنگ۔ السلام علیکم، چال پارٹی شما، ما ایشی اتکگیں دا۔ چمپلے زورگا چونیا۔ اے چمپل ہمینچو مہنگا ایں، نیٹا انچو دینتے، واللہ انچو مہنگا تے رمدا ایں۔ چو گڑا؟ فی الحال اوکے۔ السلام علیکم۔ پارٹی زانے چون ایں؟ حالت سک خراب ایں، قسم اللہ۔ اے گپ۔ ہاں؟ اے جنگی حقیقت، اے بیگا بچارے، اے بیگا بچارے، اے بیگ حالت ایں۔ لکھ کلدار سامان۔ لکھ کلدار سامان ہمیں 60 کیلو، 20 کیلو ایں۔ لکھ سامان اشی توکا مانا۔ شمارا باور کن، ہاں۔ پدا شما سامان پیش داری انشاءاللہ تعالی۔ ٹھیک ہے۔ سامان پیش داری۔ تام پارٹی چار شما ٹینٹ برابر اے مرچی ما ہمشو وارین گئے شاں۔ اسپائسی چی ہے؟ شورما؟ شورما۔ راج۔ پارٹی چال ایں، شما ٹینٹ برابر ہے، طبیعت وش ایں۔ اے ایشی ما بھئی دیرا نوں کٹیں تھا، زروں میں کٹتگاں، دیرا ہوں کٹتا۔ ما روگا ایں باقاعدہ لوگ نیمگا ہوتی۔ اللہ شمارا نیکی بداں، بلے ماشی ادا دبئی دیرا میائے سامان مزور ہے بھئی۔ کراچی روئے، ہر جگہ روئے، بروئے بھئی۔ ادا میائے باقاعدہ جی۔ اولی تکلیف۔ اولی ویلاگ توکا بزگی شروع بوتے شے۔ باقاعدہ اولی ویلاگ ما انچو خرچ کتا۔ باقاعدہ نوں منی چہرہ چہ زانگی کہ ما سک انچو ہلاساں۔ اے اللہ شمارا نیکی بداں۔ انچو گیم مرتگاں ما روگایاں لوگ نیمگا وتی۔ سامان بداں چنچو 1000 درمے سامان۔ بیگ پول نہیں۔ بیگ پول نہیں، تنیگا 20 کیلو پول نہیں۔ چوش کناں واللہ۔ اے منی اولی ولاگ ایں، بلے من انچو خرچ کتا، باید شما سبسکرائب بکناں چینل ءَ۔ باید شما ہمشیں۔ باقاعدہ انی ما روگائیں شو پارکنگ نیمگا۔ پارکنگ ءَ چہ بعد انشاءاللہ گڑا پدا گپ و تران بیت۔ مئے سنگت یکے پش کپتہ بیگ ہمائی گونی ہما ملکا روگائیں۔ کجیں؟ اے پدا دیما نہ روتے نا؟ ہاں۔ کجیں؟ اچھا، انی ما وتی نیمگا سائیڈا کتا، دیما ما مانگو برج خلیفہ شمارا پیش داریں، برج خلیفہ۔ اے سنگتیں شیں سامان گونا پیدا کہ ملکا روگا گندگا تی شما۔ ہاں، سلام علیکم، ہلو۔ السلام۔ اے اچھا، ما دیر ہیں، ہمشہ روگا ہیں نا۔ لوگ نیمگا کیا؟ پارکنگ روگا ہیں۔ اے لانچ ہیں۔ اے پشت لینٹ روکا۔ اے لانچ میں جن ظاہر نہیں، بلے لینٹ ظاہر ہے نا۔ باقاعدہ اے لانچ ہیں۔ ہاں، استاد؟ اے دریا، اے دریا پشت پد پار دبئی کہتے ہیں۔ پار دبئی پد ہما کپا رواں، ہما نیمگا، ہر نیمگا روت ہیں برو مردم، باقاعدہ ہے جی۔ ظاہر نہیں۔ گڑا من چی گوشی، من ظاہر نہیں ہے۔ ایشی نوں شر ہیں۔ نوں گڑا نوں آ دیم ظاہر نہ بی نا۔ باقاعدہ ہے جی، ما پارکنگ رویں، کم دم ہمیں کنے، ریسٹ کنے۔ ورگ مرگی ورگ، بس ایک شودیک کن، پدا دو شودیک کن، دو نیمگا، بلے ما شا ہچ نہ دے۔ Okay party.